کہ شاعری دا معیار نہیں ݙیکھݨا، مزاج ݙیکھݨے۔ الہی آمین۔ شوخی تلخی نال وݙائی دے کوئی انسان بلند نہ تھیسی۔ پوری توجہ چاہساں راضی صاحب۔ شوخی تلخی نال وݙائی دے کوئی انسان بلند نہ تھیسی۔ ہیݨا مخلص سچ تے ہووے، ایندی ڳالھ پسند نہ تھیسی۔ ہیݨا مخلص سچ تے ہووے، واہ واہ۔ ایندی ڳالھ پسند نہ تھیسی۔ رب دے ناں تے ݙیوݨ والا کہیں دا حاجت مند نہ تھیسی۔ کل دروازے بند تھی ویسن، ہک دروازہ بند نہ تھیسی۔ کیا بات ہے، واہ واہ۔ کل دروازے بند تھی ویسن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ مخلص صاحب۔ کل دروازے۔ میں نوکر سی، نوکر۔ شوخی تلخی نال وݙائی دے کوئی انسان بلند نہ تھیسی۔ ہیݨا مخلص سچ تے ہووے، ایندی ڳالھ پسند نہ تھیسی۔ رب دے ناں تے ݙیوݨ والا کہیں دا حاجت مند نہ تھیسی۔ کل دروازے بند تھی ویسن، ہک دروازہ بند نہ تھیسی۔ بے شک، بے شک۔ کل دروازے بند تھی ویسن، ہک دروازہ بند نہ تھیسی۔ تیݙی خیر چنڳائی دی دشمن ہے، تیݙی خیر چنڳائی دی دشمن ہے، کہیں نال کدورت کہیں کم دی۔ تیݙی خیر چنڳائی دی دشمن ہے، کہیں نال کدورت کہیں کم دی۔ جیڑھی در در تے پنویندی ہے، کوئی خاص ضرورت کہیں کم دی۔ او جیڑھی در در تے پنویندی ہے، کوئی خاص ضرورت کہیں کم دی۔ جیڑھی مورت دی ہک مورت ہے، او مخلص مورت کہیں کم دی۔ او تیݙا اندر جے بدصورت ہے، تیݙی سوہݨی صورت کہیں کم دی۔ کیا بات ہے، کیا بات ہے مخلص صاحب، واہ واہ واہ۔ اللہ سلامت رکھے۔ واہ واہ واہ۔ مہربانی سائیں، مہربانی۔ کیا بات ہے۔ مہربانی سائیں، صدر صاحب، مہربانی۔ کاشف شاکر صاحب۔ واہ واہ۔ او تیݙی خیر چنڳائی دی دشمن ہے۔ واہ واہ۔ او کہیں نال کدورت کہیں کم دی۔ او جیڑھی در در تے پنویندی ہے، کوئی خاص ضرورت کہیں کم دی۔ او جیڑھی مورت دی ہک مورت ہے، او مخلص مورت کہیں کم دی۔ تیݙا اندر جے بدصورت ہے، تیݙی سوہݨی صورت کہیں کم دی۔ واہ واہ۔ اور رب ہے رازق، چوپھیر ݙیندا پئے۔ واہ واہ۔ رب ہے رازق، چوپھیر ݙیندا پئے۔ چوپھیر ݙیندا پئے۔ کہیں کوں ککروں وی ٻیر ݙیندا پئے۔ واہ واہ۔ رب ہے رازق، چوپھیر ݙیندا پئے۔ کہیں کوں ککروں وی ٻیر ݙیندا پئے۔ مرشد شعر ݙیکھسو، دعا کر چھوڑسو، واحد مخلص ہے ݙے کے منگدا نہیں۔ مہربانی، مہربانی، مہربانی سائیں، مہربانی۔ واحد مخلص ہے، واحد مخلص ہے ݙے کے منگدا نہیں۔ کہیں کوں تھوڑی یا ڈھیر ݙیندا پئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کہیں کوں تھوڑی یا ڈھیر ݙیندا پئے۔ ݙیندا پئے۔ جی، اذان پوری تھئی ہے۔ میں سݨیندا سر، سݨیندا۔ واہ واہ۔ انشاءاللہ۔ سائیں، میں نوکر سی، نوکر۔ میرا ایک جملہ یاد رکھیا، جیڑھے دوست ٻیٹھے وے، میں تہاݙا مقروض، تساں میݙے مقروض، جے دوستیں تک نہ پڄیسو۔ جے شاعری او چنڳی ہے جیڑھی تہاݙی ساݙی دھی بھیݨ کوں فائدہ ݙیوے۔ شاعری او چنڳی ہے، میں شعر الگ شے ہے، شاعری الگ شے ہے، شعور الگ شے ہے۔ میں ہک دفعہ شعر سݨدا پیا ہم سئیں نشاط صاحب دا، جو جیڑھے رستے تے توں کہیں کوں ݙیندا ٻیٹھیں، توں تیݙی دھی بھیݨ ہی گزرݨی ہے۔ اے شعر ہے۔ شعر دا معنی الگ ہے۔ لبھدا وداں، کجھ پہنچا وداں۔ اللہ تعالیٰ کرم کرے، کوشش کریندے ہیں کہ کوئی شعر سݨا ونڄوں۔ کن کئو اچ ہن سئیں سݙ مارے۔ میں پہلے سݙ تے ٹر پوساں۔ کن کئو اچ ہن سئیں سݙ مارے، میں پہلے سݙ تے ٹر پوساں۔ ونڄ سر دے بھرݨے ٹھا تھیساں، میں سݙ دی تݙ تے ٹر پوساں۔ اور کر سیدھا سݙ دے سیدھے تے، ہتھ سکھݨے اݙ تے ٹر پوساں۔ میݙا مخلص اینجھا کیا لاتھے، میں ہر شے لݙ تے ٹر پوساں۔ مہربانی سئیں، مہربانی۔ میں ہر شے لݙ تے ٹر پوساں۔ طارق بھائی، باذوق آدمی ݙیکھسو، میں بھڄ بھڄ چھیکڑ ترٹ پوواں۔ ترٹ پوون ساہ تیݙے پیریں وچ، ترٹ پوون ساہ تیݙے پیریں وچ، دل آہدے دل دی ڳالھ کراں، کڈھاں دل دی آہ تیݙے پیریں وچ۔ ڳل مخلص پھاہ وی ٻہوں ہن پئے، ہݨ مکسن پھاہ تیݙے پیریں وچ۔ اوئے میݙا سر اسمان کوں ونڄ لڳسی، جݙاں ملسی جاہ تیݙے پیریں وچ۔ مہربانی سئیں، اللہ سلامت رکھے۔ اور میں چار دفعہ تاں تھی آیا، ہݨ کہیں ٻئے کیتے دعا منگو۔ سئیں مہربانی، اللہ سلامت رکھے۔ ربیع الاول دے چند نظرے تے ہک ݙوہڑا نواں نکور۔ ہیں کملے کملی والے دے، ہیں کملے، ہیں کملے کملی والے دے، ایں کملی کملا کر چھوڑے۔ ہیں کملے کملی والے دے، ایں کملی کملا کر چھوڑے۔ سلیمان یا ݙیکھ ابوذر کوں، ہن کملے اپݨا گھر چھوڑے۔ سلیمان یا ݙیکھ ابوذر کوں، ہن کملے اپݨا گھر چھوڑے۔ اوں کالے کملے حبشی دا، ایں کملی دامن بھر چھوڑے۔ ایں کملی دامن بھر چھوڑے۔ اوں مخلص کملی والے دا، او کملا ہے جئیں در چھوڑے۔ او کملا ہے، سئیں مہربانی، اللہ سلامت رکھے۔ او کملا ہے جئیں در چھوڑے۔ اور ہک مشہور واقعہ ہے، علماء وی پڑھدن کہ یہودی ہک ہرݨی کوں پکڑی ویندا تو روندی ویندی، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا ٹاکرا تھئے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا، ایکوں چھوڑ ݙے، ایکوں چھوڑ ݙے۔ او آکھسی، میں ایکوں بڑی مشکل نال پکڑے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا، میں دا ضامن ہاں، ایکوں چھوڑ ݙے، ٻالیں کوں کھیر پلا کے ول آسی۔ اور جب تک ہرݨی نہیں ولی، نبی اکرم صلی اللہ علیہ وسلم ضامن بݨ کے ٻیٹھے رہ ڳئے۔ تو اوکوں میں چار لائناں دے وچ لکھیے، نشاط صاحب پوری توجہ چاہساں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ملغانی صاحب ݙیکھسو، اے رنگ ݙیکھسو، پئی وعدہ کر کے ویندی ہے، پئی وعدہ کر کے ویندی ہے، نہیں ڳالھ مکرݨی ول آسی۔ پئی وعدہ کر کے ویندی ہے، نہیں ڳالھ مکرݨی ول آسی۔ پت نال پریتاں زندہ ہن، ہے پیت پکرݨی ول آسی۔ میں مخلص ایندا ضامن ہاں، ہے رب دی کرݨی ول آسی۔ اے کھیر پلا کے ٻالیں کوں توں ݙیکھیں ہرݨی ول آسی۔ مہربانی، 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 اللہ سلامت رکھے۔ اے کھیر پلا کے ٻالیں کوں توں ݙیکھیں ہرݨی ول آسی۔ اور کیوں بھوئیں تے پیر تھتھردے نہیں؟ ہر بندہ اڄ کل چیٹ اچ ہے۔ علی اپݨے جام پور والے، سئیں میں تہاݙے نال وی ہاں پیا، کاشف شاکر صاحب، میری دید ہر پاسے۔ کیوں بھوئیں تے پیر تھتھردے نہیں؟ ہر بندہ اڄ کل چیٹ اچ ہے۔ ہے ہر کوئی آپ تڑاپی وچ، او شہر اچ ہے یا ٻیٹ اچ ہے۔ او شہر اچ ہے یا ٻیٹ اچ ہے، چوگردوں مونجھ نظردی ہے، چوگردوں مونجھ نظردی ہے۔ تہوں ہر ہک فرد لپیٹ اچ ہے۔ او قرضیں وات ہے مغرب دا، جیڑھا مخلص ماں دے پیٹ اچ ہے۔ او قرضیں وات ہے مغرب دا، او ہے مقروض یہودیں دا۔ جیڑھا مخلص ماں دے پیٹ اچ ہے۔ اور سر سٹ ہنجوں کیر چمے کر، پل پل شام سویر چمے کر، جیکر شوق ہے پیر چمݨ دا، ماں دے مخلص پیر چمے کر۔ نہ کجھ دعا دے بغیر تھیسی۔ نہ کجھ دعا دے بغیر تھیسی۔ پوری توجہ چاہساں، نہ کجھ دعا دے بغیر، مہربانی سئیں، نہ کجھ دعا دے بغیر تھیسی، جے ماں ہے راضی تاں خیر تھیسی۔ واہ واہ، واہ واہ۔ نہ کجھ دعا دے بغیر تھیسی، جے ماں ہے راضی تاں خیر تھیسی۔ توں روز پیریں تے ہتھ رکھیسیں تے روز جنت دی سیر تھیسی۔ توں روز پیریں تے ہتھ رکھیسیں تے روز جنت دی سیر تھیسی۔ او مرشد شعر ݙیکھسو، میں حوا ڄائی دی وفا کوں سݙے، میں رب دی مخلص رضا کوں سݙے، خدا دی بعد اچ سنڄاݨ تھئی اے، میں سب توں پہلے تاں ماں کوں سݙے۔ خدا دی بعد اچ سنڄاݨ تھئی اے، میں سب توں پہلے تاں ماں کوں سݙے۔ اور تیݙا ہتھ پکڑ کے ٹراوݨ سکھایا۔